ارطول عارف خان زاہد خان کاکا پدما پدے تیبل تر تر خان جنید خان بارا طول ماشاءاللہ پورا خانان عزیزان اے طول شکریہ دا کو ماشاءاللہ دینن باقاعدہ طور پیر مصطفی پاکستان تحریک انصاف کی شمولیت کو اللہ کی قدر کی عزت اور چار جڑے کی محنت کرے شکریہ ادا لیکن یہ محنت بغیر نہ کہ ماشاء اللہ شمولیت الرحمان بھی لازم کل کل انہوں نے شاملی کی پاکستان تحریک انصاف کے مقصد دے منزل دے نو پاکستان کل پاکستان پاکستانیوں کو آرام سکون خیر عزت ایماندار لیڈرشپ کا مقصد اور بیا داس لیڈران چی آپ قوم اور بہت خفکی گی اور یہ چکم در بیا قوم اور بہت بارے کار کے غل لیڈرشپ نا پاکستان پر قسمتی دادا چی خلق لیڈران نا غل رہے نزان دکانوں کھول لے کاؤں دنے ڈکڑی دی واپس تلی دی محروم تبی اثر آتا یہ دا تو کوئی سمجھ نہ رسیدہ چی روڑوں والا نشو چی چالے روڑ رہی بلو مراتو بلا رہے کہ بخیر دے دن چی کل اخلاق ختم شوا الحمدللہ دو آویا کال پس دی آویا کال پس دا میرین چی کم دے رخ پلے کی دل شروع شو روڑوں نے شروع رہے جوڑے دل شروع شو بجلے لگے دل شروع شو دلتا بخل کو تسیت انصاف کارڈا ملاو شوی بلاو خل پر حالانکہ چاہ سوپ پی جاندہ پر رکھانے اچھر انصاف نظام رہ گئے اسوات موٹر میں جوڑا شوستا سنا دا خواب خیتا رہے پر بھئی اسل گز ہے کہ بھئی ادھے نے بڑی ارکم ہی ہو دے رہے جاگا تو جوڑا شوہ کرنشیر انٹرچینج آتا زمان خیال اپن پاس ہو گیا آتا زمان دو کلومیٹر ہے کہ دے دیں کہ سبزی کرے فصل کرے گاڑی کی ایک جو ہے اسلام آباد کے اوڑے خرص ہوئے پی خبر کے اوڑے خرص ہوئے ڈیری پیسی بنا لکھے جب ہم پہ 2005-2006 تک کی داخل میں رکھولی 9-10 کی جدا سی وقت بنا چی جی ردیز میں ڈائریکٹ اپل فصل پل سبزی پل کر کر وانا جسے کہ آگ گاڑی کی ایک جو ہے دلتے پچا میں خرص ہوئے اسلام آباد تو پی خبر کے اوڑے ڈیری پیسی بنا لکھے آگا دور میں میں لارا ہوس اب یہاں کالا پیولے گی در اور راہ ہے اور راہ کے زکا جو قیادہ ٹک رہا ہے ایم پی اے ٹک رہا ہے ایم این اے ٹک رہا ہے صوبائی حکومت ٹک رہا ہے اس رب سے اللہ وفاقی حکومت ٹک رہا ہے اس پر نور سمر آتی انشاء ہم ندید پارا خلق مولوہ کے ندید پارا خلق پارٹی کئی ڈل پارا کئی چیئر زمان دی مشکلات ہوگی با زمان دا حکومت زمان دا پارٹی زمان دا ممبران کمی رہا اللہ میرا ولی خودی بتا کو دو کئی محنت پا کینی با اللہ ذریعے جھوڑ تا پیسے نو مخکم دو نہ دے رہے بلکہ دے نہ کینی شی دے رہے مغلان آگے نہ دے رہا دا جس سے روان دی الحمدللہ اس کو کافی ہے دا پولیٹیش تا بٹی کینی انشاءاللہ ستاسو اریان چوک پورے دو کے پیٹر رو جو شوئے داغے نمخ کے دو بیانوں بارے تا خورو چوک پورے تا بیمان سماؤس پگاڑیوں کا تو سلو نیم کلومیٹر روڈ خراب دے اور انشاءاللہ اس پگاڑی کی امروڑ تو ہوئی دا پروگرام کی وان چوا راروان چی ارے پیسی رازی دا بدل بکیا چو انشاءاللہ انشاءاللہ تا سنینو رہا کی تا پارام رسی دے شہزر رسی دے شہزر وڑا وڑا بچی دی سکول تزی خلقکار لزی روزگار لزی اسپتال تا بزی خدا نخواست بیماری گی پل پل وانو لے بزی دیر ترقی برازی آتی آتی با 2008 کی اگر زیدو ایم این اے سے ملیکشن ہو مسلم شاہم لہر دے و در طول قیوم خان دے و در طول کون دے مجھے سو ندی روزمائی الیکشن ہو با 2005 کی یا پارٹ کی جنرل الیکشن ہم کو جب تک تو دے مالو کے مخل کو اس اور در کو خدا دل تر دین بات حال نے اجی سے بنا سے نو مسر نہ کوئی بالکل اللہ میں کہیں بسم اللہ ایک توکل تو علی اللہ پا اللہ میں توکل لے ایمانداری دا ایک نتیر اللہ میں کہیں وہ جو کون تو برا تو ما سکتا پا کینا سو پہلے چھنے مو کوئی خدای پا کتا بکی بھی سنگا وہ زبس ارادی نہیں کی دی اللہ تا مدد نن
سپیشلی دار ایم ایل اے سے مودری کا کلال کا جدا دی میرے نہ صرف اور دی میرے دے چار چاپے یونین کونسل دے کے ہم صرف یو قسم پارٹی والا شاہی پاس کیا یو الیکشن پر الیکشن پر آتل بلکہ پر الیکشن پر ہم میرا آتل کسان میرا لو پر کر دے دے پارٹی آنے وٹ ہوئے تو تو درو مو بکیانا مو درو نو تو تانو بکیانے چالا کار رکھے او دا جا سی تو تانو بکیانے میں چینی سو رے کھو اور نر خشاک پر جسوہ زولے دے گا اس سبے پخشے ہوئے دا تشتی کم یہ بھون جو نخل کو پر آسان مانے پراتے خدا پائدہی لانجو نخلاص نن الحمدللہ جب دے میروں کے گرز ہیں کافی روڈو نا پاکش چیزا سلک دیر پاک جی جی مومی دے انشاءاللہ و بدے دور حکومت کے پورش انشاءاللہ بل گیس اگر سرے وہ سوچ کی جی ندی میری تدل تبا گیس رازی سوختی تا دولت تا آریان تا ممتا تا اور دانون چار چار پیر جی علاقے تبا گیس رازی نزد اللہ مبارکی در کوما چی چینچ پائپ یا وہ چار انچ دو انچ بدل تم رازی چینچ پائپ صرف تر آریان چوکا پورے رازی انشاءاللہ چینچ پائپ منظور شوئے دے تو ظاہر ہے خبر ٹائم پہ لیٹ جی عام دلما تماکو دا پٹے جسو ندی اسے مخشاک پا گھوئے سوس وزی سخراشی ٹیمپریچر انہ کنٹرول کی انہ بس امیدار ہے جب اگلاس رکھ رہے ہو کارا دھڑا وہ سیواشی کرو کم شی اسری نہ اچھوی دو دری تنا ہوتے تنا سی جی باتا ہے کہ اور تیزم نشی ہو کم ہم نشی چیسا پا خوب کتما کچھ یہاں سائے گیس والا چولے ہی اندرائی آتے سرنڈر میں یہ سپیڈ کیوں لگے مرتب ورز ہے تو دیتا تا پتی جی پتی تی سپیڈ والے ملاو ملی کے اپنی طریقے سر مرتلکاری پخی پتہ کی طریقے سر مرتب آکو پخی کہ انشاءاللہ پا بٹے یہ اب ہم خرچہ کمشی نیمی نب ہم کمشی انشاءاللہ زکر جی خشا کیوں گے اس کے لئے فرق تو دوے میں خبر دارا کوالیٹی با ہم خشی جی کوالیٹی خشی اس وزر دلے پاکی کم شی یعنی جو ظاہرہ خبر پیسی بڑھے گی نو خرچہ بڑھے کم شی دا پیسی کم لاتا بچی کوالیٹی با خشی نو قیمت پیسی واشی نو ٹوڑ کے لیے شی پاک ون رائے کے بردہ دا پیسی نو گڑھ ہی گڑھ با کورتا رازی انشاءاللہ دا رفتہ ایک انسان کو حکومت کار دے پورنوں کے میں نے خوئن دی دی آخی دب ہم سہولت راشی اخشاک نم اخلاص شی انشاءاللہ تقریباً سکم دریو ارب روپو را گیس منصوبہ را سکم دریو ارب روپو در ازارو دا پارا تور ازارو زمان کا مادری کا کار کا ہے میری اسم چلا کر دا شل یونین کمسل ہے جاسی نور آگا طرف تم روان دی اس سپیکر سے دوی پیسے ور کری اس پاکی امیری سے بھرتا نوری ور کی اکمل پنڈ چھوٹا لاہور تراسی طرف نو داغ کارو ندی چه دا مخی او خوب و جه خلقوی چه دا بچه تکی که دا دیم مانده خلق بچه تکی هست کنو او سم خلق نو باڑی بو مور توی چرا روان دیم روز دستا سی امید پیدا چه جه خلق دیم امراش گانه دی پور پی مخوه آم بگیس کو خونه شه آم بخه طریقه سر کنٹرول گیج سر بخی نو گوڑا بم خوزی نو گوڑی کوالیٹی بم خی آپ ہم نے خرچہ بم کمی کیا گئے کہ ہم کون پیسے ہوا پاتی کی نو فائدہ ہی فائدہ ٹائم نہ روان دے انشاءاللہ دار اللہ رحم کے پتا سلام نو خط طرف کروانی دو بیا نو گریڈ سیشن جوڑ شو بلا فیڈر تیرا رہے بجلے حالات خوش ہو وولٹیج خوش ہو ٹرانسفارمر ایک بلا شیو لگے دے اس نم در تمام چنے چاہ ضرورتی چی ضرورتی بجلے والا مرازی سروے بکئی سوچ کے سے ضرورت ہی انشاءاللہ سن پکاری، ٹرانسفارمر پکاری، تار پکاری بلکل برد ملا بھی گی انشاءاللہ اور خردیر ارس دون رہی دی الحمدللہ پیسے خیلی لی دی اور وہ پیسو انشاءاللہ نہ ٹور کاؤں نکی گی اللہ لبکی ملکت و اچھی ارس بکی گی انشاءاللہ اسپتال در پر سڑے چیزے کی جوڑے گی آر ایک سی اسپتال در منظور کرے دے اس میں افتتام کو دنیا دے خورے خور دے دا تلس نولس یا دا شر و کرو روپو اسپتال دا جوڑی گی لیکن خدا نا خواست بیماری یا اسپتال دا تا جوڑی گی ما شمال سکول ما حالاتو کا تا ما پکی چونکہ ما خامونزو کو تو خلق بار وقت از کلاس تا دا لڑا اما اکمان دا چاویلی نو بودم کار دا دے
رائے کے لم چکر وہ انوار تمہیں ہوئی لکا بلو دا ایڈوکیشن محکمی تا ہوئی جدے کہ سسے کمی دے انشاءاللہ فوری طور دی باشمانو دا پارا اسکول کی ودا دا رہنے جنبار سکول دے یہ ہمارے یاد ساتھ ہے چھ سنگا پٹی کے فصل ہو کر ہے اور بیا خصمانے لاؤ تپوس لاؤ گوڑ لاؤ بولا زے بار باران نے اب دعا گانے کوئے چھ اللہ بچ کی او بول پر ٹائم اور کوئے نبی اللہ سے لدر کئی بیا رہتا فصل ہم خمیل آبی نہیں تا سے نکر دستا دا اولاد ہوندہ بشان دے تا سو کہ بسونا خلق دی سکول تا تری پلاران یاد ہوں خصوصا یا رونا مشران یا ترونا چسو کر چیرہ زمان یا مہن دے پا کورونو کے جنہی سکول دے جنہ کوئی تا تلی یا پلاران یا لکانوئی تا تلی تا پوسکم جی زمانہ بچے پا سکول کی سنگت سبق وئی نوئی دلس ورزی نورزی پا غصہ نا عشوان دا غصے شینا لے اور دا راندان سر جنہ دا بلکل دا غصے نا لے گزار والا نا لے امینی والا لے نو پکار دارے جتا سو یہ سکول دا زیر استاد نا تا پوسکوئی چی زمانہ بچے سکول کی سنگل سبق کی خدے خندے سبق قرباری تے خصمانہ کول دی رہتا تھا پوس کول دی نبیا چی دیر آنویشی دینہ بتاتا دیر زیادہ فائدہ صرف دانا دی جتا لے سار سکول دا لے گے اتا خبری گے نا جی لے اولا سلسا دویم تا شو شپاکم تا شو آتم تا شو سورزی نورزی استاز ور تا سخی نخی غصہ پی کئی نینہ پی کئی دانے زیادہ ضروری مون فوکور دمون بچی دی حالانکہ زمو وقت ٹائٹ ہو زمو اسلام بناس تے مشران استاد زمین برابر ہے کہ خوصفہ کرتو خیصہ ورنہ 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 تا پوست سے سخت ہے سر اس زمو بچے دی آخر نسل بالکل بدل دے لکھا نوے نسل نہ بواری دا نہ مینی واری دا زور پانے نہیں دی تو استاد پہ آواز رو باسی مونگے بالکل نہ خور مونگوار دین دی بسر زور میں کر دی سر با مینہ کر پمینہ بور سر خبرہ کرے پمینہ بور سر سبق ہے دیمو مسکون تو غصونہ ندی راگلے جتا سکو تو سخت خبری بور سر کے والا فانتا نیش تے تو سخت خبری پر معشوم سر نے کرے چی پر معشوم مانی آواز رو باسی راگڑا روزی اخ اگوی یری چی کلا ہوی یری کیا بیا سکون کی نب موئی گی نہیں یری تب پوسنے کی جن مستاد تا مجھے رضا بری خبرہ پوانا شو نظام پر ٹولو تدا درخواسی تانا لے پسے رولونا موٹرے دا پکل جوڑی دخپل را روان نسل صحیح تربیت کن دائی خیال ساتل دائی تا پوست کن تا پا ماو پتا لا فرض گرزو لے پا کور کے پا ماشو مانے پا سبق کے کمزور ہے دے غصہ نے لکھو سڑے زن نسو جو کی جزا سونا کابل ہو یا ما سونا سبق ہوئے لے جزا پر اپن بچی مانے اپن اپن وزی مانے پر اپن وارا مانے ویرے مچا مانے ماشو مانے زور کن زور بنا کرو مینے سر زان کرانی سے کول لی اور لڑا گھٹون لی یا معشو میلا یا معشو لڑا گھٹون لی چی اکو لاو تا پوس کی چی دا غلط بے دا ٹیک بے دل تربیت ور کول لی چی دروب ندی بے دل تربیت ور کول لی چی رشا بین لی حال حالت خوف خدا بل از رکی اجور لی دروب ور تا ایس حالت کی ندی بے موک پل بچو زو پل بچو دروب بلکر نرو کوئی اوکار کو پورتا ہم دا کی گی کو نکو مپو ہے کم جدا پدی دی وجہ مانی نکی چی غلط کار کی دا و لڑا کیا چون جی پدی اللہ خفا کی پدی دی پلار خفا کی گی مور خفا کی گی اس فرق نکی ہوئی پدی اللہ خفا کی دا عدد اپناو کا دا نبی کریم صلی اللہ علیہ وسلم عدد دے پدی اللہ راضی کی پدی تربیت سرا دے سوچ سرا معشوم تا جی کم دے دا مکور اخپل معشوم تا تہذیب کول دا غس صحیح تربیت کول خوری ریکھے دو تنہ دی پریخور دا دے لویو دا پارا ڈیر ضروری دا سیاسی تکرون ہو درے گا بل پسی خبریوں کا دار سوک کئی دا موچ سوائی دا سوک نہ کئی نہ دا کار سوک کئی نہ دا خبر سوک کئی لہٰذا دیتا توجہ پکار دیر ضروری خبر دا معشومان بیرو دار قوم سرمایہ نہ دار مستا بچی گی دار ریٹور قوم بچی اور مونگ چھ سکو تو سکول کی مونگ مونگ سکو چاکر میں ہو ماں کمی نور کچھ ماں تو سکول کی سکا میں ہو آپ پر شراف تو یہ بھی نہیں کہ
سبان عملو دور سر خبر کوي ته وای چې د دې سکول میزټو کې ماته وای چې دې کې مدا کمی کار پوره کی زکه چې دې با الله ته پوس دا اون دغه کوم سره دا خو مالته زبو خپل ما دونه کمزوري ګونانګار خطاکار غلطی رانا روز یا تسو پیلی بکیم بیا با زمون نستح سن تا پوز کئی کی دی غور در کرده ہو او تا منسٹر شوی راشت تو آئے کرن تاسر کردی بیا بوئی جدا بچی ردی اختیار تاسر پلاس کرو تا ردی او تا پتا غزائی کلت سے مونس کرو تا دا مسکول دلڑی تا جل خپن بچی رسکا سوچ کر تا دی رسکا سوچ کر زمون دا کار ور دیر گران دی از او خلق زان وجه دی جائز ہے ناجائز ہے کئی دروغ ہوئی فراڈ کئی چرا سڑی نور پاڑی ہو تو ایم پی ایش ایم این ایش ایم انسٹر سے وہاں وہ تپوس چا فکر نہ رہے کرنے چلا سنگا چل رہے لہٰذا ہم کوشش کرو ہم دعا کرو ہے چکم امتحان کی اللہ پاک ہم ساس بزری ہے چونی چا امتحان کی پاس آمین سخت ٹائم ناروان ہے تاہی دا پارا تیارے پکائیں موزو دا سکول دی رختیابیل دی انصاف کول دی مینہ کول دی خلق العزت ور کول دی دا اللہ حکم منن دی نبی کریم صلی اللہ علیہ وسلم تر سزگت ناول دی قرآن ویل و پدیزان کو یک کول نکو موم ندی کردی پکارے چھو پل اولاد توخی چھے دے پا قرآن کے دتا دا پتے چھر اللہ حکم سا دے دے پا بیائی سوکنا گمرا کرے اور پا دین اخلاسی کو جماعت پتے نشتے ابو یہ طالب یہ کرنا کردو شعور میں را کردو پا پیسو کردو لو کوئی دے پا دین کوئی دے نوزا کو زان میں نہیں کردی پا دین اخلاسی کو پا دین اخلاسی اولاد کو خلاسی دے شکر لہذا خکارو نکول اور خم مسلمان جوڑے دو خم انسان جوڑے دو بل ترقیاتی کا اپنا بکی بھی انشاءاللہ خبر دام اڈو حکومت تحریک انصاف حکومت پہ ستا سپورٹ جوڑ شوے دے مدی خبر آر سڑے مطمئن دے دا اپوزیشن امائی چھے عمران خان اور آگر ٹیم دھل عمران خان کو پیسے نہ پٹے جسے کا مخ کے نیڈرہ نہ پٹو ہوئے نیو خبرو کلیر شوا چی دا صدی دیکی با کمیر عمران خان دا وجہ اللہ نے راوی اگر اللہ با پکی نہیں پٹیدل با پکی نہیں بیا سرے دا سوچ کئی چونکہ دا سرے ایماندار دے او محنتی میں پدے کم شک نیشتے پا محنت کم شک نیشتے تو خلق منی گل نرے در اوجن نرے ایماندار دے محنتی دے لہٰذا چھتا سے سڑی پلاس کی قیادت اللہ ہوئے کی آگا معاملات پا اللہ پک پلہ خکر انشاءاللہ ملک با اللہ خکر خدا ملک با پیوش کال کی پتوکال کی ضرب نہ ٹھیکی دا بخامخہ ٹائم ہے دا خبری جی دا تن تر سٹیج مانی اترے گی ہو نور بزے کنزل کی این خلق اتدانے ہوئی دا منجسو نو خالات سختی خوخیر طرف تروانی انشاءاللہ لب اللہ خکے حالات میں بہتر کی گی گرانی دا ممبرو انشاءاللہ گرانی دا ممبرو کی گی ہم نے امان کی بہتری رہا لبا میں پیسے خلق روڑی ملک انشاءاللہ اور حالات پر رو خطر رفت دزی نومی دکی گو من اللہ ٹھیک دے انشاءاللہ اور بتاری کے صاحب دے خل حکومت مانے اعتماد کون دی اور دیسے بسٹیٹ ہے مصر وہ اگر نور ہو لے اولیاء کالا ورکڑی دی نیمدان خان لہو اپنزے کالا ورکڑی کر کہ پینزے کا رکھے ہونے کی ربیہ بڑی خلق تب پوستی ہے خدا جو نیچے کینے چاہیے اور یہاں کا راست جیب تے پورتے چلو گی دی اور باری پہ معلوم نے جوڑ کری دی اور عمران خان تو نیچے دی پتیا لس میں اشتی کی ٹیک کا خدا سو لگی در رادیم کا چلا خونے نے چوی مگی ہو چھن لوگ زی ہو سا چلو چی ہو ٹیک شی اور ٹائم لگی پتے مان ہاں آگی پتے تنگ دی اپوزیشن والا چونکہ پر مختلف خواہ کی حالات کافی شیزو نہ خوشو سیرکار راگ افضل ضروری خبر دارا چھے نہ چاہ سے اتکار نیشتے تو تحریک انصاف پختفہ حکومت اعلان کردے چھے چاہتا ندے ملاو شوے اس پکل فیس کی بہر چاہتا ملاوی
والا وڑوکے دے کو مشر دے کو سپیکیرے دے کو زوان دے کو زنانہ را طول دا وہ صحت کارڈ ملا بھی تو اپوزیشن والا پتہ پوری جسے کا پختونخوا کی تاڑا خشوا اسپتال خشو اسکول خشو اور نور روڑو نو شیدو نو خشو نا پتہ پوری جرائی من آتھان پک پل ناسی میں دے گا ہم کھلکی لیکن آلات بلکل ٹیک شی نا بیا پہ بیا دل خلق کو لگو سوک سوک اٹھوانا تو اسے کرتا ہم دیر وقت نمک کے عمران خان تو بھی استعفا ہوا کیا دا استعفا عمران خان لدے دی اپوزیشن والا دا حسین اللہ اور کرے دا والا اللہ رہی خلق اور عوام کو ذریعہ اور کرے اور دا عوام اور صلی اللہ اور دنوں لہٰذا کلک ہم مقبل زیر اگاڑی ہم مکاون رہی کر جوان پروگرام شو شو رہے سوانان و دفار آگے تا پکا لے جی کم سوانان بھی پویا دی چاہیتا اپنائیو کی کرزے ملاوی پاگی مانے بتا سانگا کاروبارو دا روان کے آن لائن دی کمپیوٹر انٹرنیٹ مانے کمپیوٹر مانے کی انٹرنیٹ مانے وہی تے اپنائیو کے انشاءاللہ پیسے بھی ملاوی وہی کے سفارش نیچ رہے جیسے آرام کو یا عثمان خان کو یا سینیٹر سے یا بل سوپن سو بوئی ار سوپر تک کوئی شی مقبل سمی جی چکی انصاف کی کم نظامی کم طریقے کاری بملا بھی اپنا گرس کی کورونو پروگرام روان میں انشاءاللہ ہائی ٹائم لے گی سکول کورونا پر جوڑے گی انشاءاللہ اخیر نے خبر دا کون چھے چار سدے نے یہ بیمارا گلے ہوں کر زیدہ ہوں کر زیدہ لڑو مایوسی ہے دون اڈے روا کہ حالات پڑتا سوابے پتہ ہوں لگے چار سدہ پڑتا سے پتہ ہوں کر سوابے نے نہیں جمعہ خیان نہیں خبر الیکشن کیوں خبر ہوں حکمی پر طبیعہ سے کسی بھی سیکرڈے میں نہ کرے بیا پر آج ہوتا خلق کا دھوکہ کرے تو سواقی اور پہ پی جندے بھی دیجے بس سے نور چستا سنا اوڑی دے نہیں انہوں ترقی ہوئے تو چھے کلن و نور سے ہو نہ کرو پخپل پاٹے کے دونے اختلافات کی عبادل لے چھے پخپل و قسم لے شوکاو نوٹے سے ہوئے سینیٹر ہے جو سینیٹر صاحب آرہ آگئے نے لکنیت ختم کر پاٹے نے ہو باسلہ آنور ہو جائے کہ کمیے میں شوکاو زور کو اور کاری دیت خراب اور دن ہے کسی ہے نور منتفہ کر اور انشاءاللہ دا بچے کچھے چکم خلق دے گا بڑے کی چکم سم خلق دے گا اور طول اللہ تحریک انصاف کر رہا ہے کہ جائے کہ طول خراب نہیں دی خلق خلق پکے دیر دی وہ لیڈرشپ ہے وہ طول تقریبا گڑ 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 نا دے شکم خلق دے ورکر دے اور اکم دادا سے خلو خلو خلق جنن شامل شدہ یا راتف نا دی دی آنو دا سونا خلی اور جنن شاہ محنت پلا کرنی کہو بھائی آنا سر وہ سوئی چھر از ہمیں دے پلاہانو دی کیانو دیر وزیر دا محنت کر دا دی چھ سکے نہ ہجرت ضروری شی زگا جہالات خرابی دو تو نخ کی گئی گا پکا دے بھی جنن زی بدل کا خار بدل کا مطلول ضروری دی اور بیالا خلق نے جچا سے رتش بربادی تو انشاءاللہ سلسلہ روانہ دا شمولیت کے سبا بیا شہید ہے کہ سوچا ملی گی سبا سوچا ملی گی ڈاکٹر بخزمین بخزمین ڈاکٹر سے سینئر نائب صدر دے مرگرو ڈاکٹرانو خوب مزدار خلق دے عزتدار خلق دے سبا سلور بجے شہید کیا تھا پروگرام میں آئی شاملی گی اس راک راتی فاندی گی جسو نور کسان دی کم زیر یا نو ہے مورتی والے گئے آف کا ٹائم پاکی وار کرو نو اجتماع نے کی ریشی مخت کی شیعہ رس تشی آم شاملی گی نو روزانہ خلق را روان دے الحمدللہ ایک وجہ دادا چھ اخلاص دے خلوص دے خدا اللہ دیر کرم دے انشاءاللہ خط طرف تروانی او اللہ بتائے کہ وہ رکھا کہ انشاءاللہ اللہ عز و جل سے اتحاد و اتفاق نصیب کی اللہ جی مصروعی پائی ملی مجھے عمل کو توفیق رہا امین اللہ جی مطول دے ہدایت نصیب کی اللہ جی دا حکومت چکم ساز و بور جو شوے جو خل حکومت دا دعا کوئے چا اللہ جی یہ خل حکومت دا توفیق ہوئے چل یہ خل خل کو پس صحیح طریقی سر خدمت ہو کی ایماندار ہے سر اخلاص سر اور اللہ جی عمل پر خل خود رہی اللہ نے ایک ملک لاؤ دیکھ اسی دن کی خلق حفاظت کیوں ساکی ہوتا رہ کی وہ خوشحالی بڑھ آمین دیر دیر مہربانی طول شمولیت والا رول طول ابتائی شکریہ آدھا کو جنہی ممارے اعتماد ہو کو اور کم اقصد ہے جنہی راولی دن سے در راہ خور رکھو چھے خڑے ارمینہ خڑی دی ذات میں ملاوی گی انشاءاللہ اور چھے کم دردہ ملاوی گی ہے تار سے ملاوی گی زنگ دار اڑپ امینہ کی گی اور چھے چاہتا دھانہ ملاوی گی
الته کو سوز اور ورس جوړ شي سړي په حساب باندې ان شاء الله الته ور سړي د خپل پټه کې چې ګولې کې وګورې پټو پاکستان کې ګنځي مينو عزت پکړې غواړي ډېر ډېر مهرباني پاکستان